ایمان انن والیو تہذ تو مین زندگی اس کچن تان دون پہ مشتمل کچن تان لمحاتن پہ مشتمل کچن تان ہفتن رتن یا زیادہ کھت زیادہ کیچن سنوات المحدودہ گندر ونین کیچن ورین پہ ونی زندگی مین تو تہذ مشتمل قریب آلو ان وول مے تو تہ یم سات شہری خاموش اندر تہد تو میون وجود آس لبن یعنی مقبرس اندر قبرستانس اندر اور انسان کر تخیل سوچ وچار گڑ بہ تم پتہ شاید تہ ضرورت کرن چھ پانچ بجے تو پانچ تر منٹ ونکس تہذ گڑی تخیل کرو تھی تصور کرو تھی سوچ کرو تھی پید پانچ بجے تو ارتر منٹ یہ کی اچانک تیت مسئلہ سری گھو مرت خالی چھ زم منٹ تر منٹ بچت میان زندگی تہذی زندگی مثال فار انسٹنس منٹ کتیا بقایا ٹوٹل مے تو تھی خالی ترین منٹن ہچ زندگی مثال تلس سوچ کرو پنی جائی پید اگر بہ دو منٹ بعد تری منٹ بعد مودس ان دون منٹن مجھ ہوں کیا کرت زیادہ کھو زیادہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ تھی کرو ان ترین منٹن اندر تصور خیال کنو اما بہ مر باسا جنتی کی جہنم ایمان والو تھی تو مشن ضرورت میدان مشر کس دوس پیارن کہین اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا اے بندہ رٹا یہ کتاب رٹ کافی چانہ خطر ثر پانے پنس پانس حساب میٹرک ایگزام بچہ سون دن ٹین پلس ٹو دن ام پتہ ام سات یہ آخری پیپر ہینڈ اوور کران ایگزامنرس ام سات یہ آخری پیپر دن اور امس امی سات پتہ آسان بہ پاس کن بہ فیل امس گھر موج ون گبرا مول ون گبرا ون سا کیا باسان چیز دپان چیز رب زان بہتر ون نی رزلٹ کہیں دور مانا گو بچہ فیل یل امہ قسم کت کر نتس رب زان بہتر باسا پاس کن باس فیل مانا گو بچہ بسم اللہ کرت فیل کہ یہ کیا مطلب گو باسا پاس کن باس مجھے پی یم بچن ایگزام دت امس پی باسا پاس کن باس فیل زیادہ کھت زیادہ ہوں انیس بیس کا فرق گھت ات مے آسنا ایٹی پرسنٹ ایٹی ٹو ایٹی فائیو وٹ ایور انیس بیس کا ایک فرق گھت بیس پچیس کا ایک فرق گھت کی اور یل بچہ نا دپان مالس مطلب پزی پہ رزلٹ پیارن آسان کمس بچس نا کی مالس پیارن رشتہ دار پیارن کہ بچہ کیا رزلٹ ہے ایمان والو یہ تہذ تو مین حقیقت اگر ون تھی تو مے موت یہ تھی سوچو فی الحال منٹس کھنڈس اگر مے موت یہ ون لا حول ولا قوة الا بالله باسان کہ قبر تھی گھس رٹن اس گھس ذلت تو خری قبر پٹے گھن پہ اس اعمال سم اخلاق سن کردار سن سن عبادت سون حسد سون کین سون بغض سون اخل سند بد یون وغیرہ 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 ام پتہ یل وچو عقائدن خرابی ام پتہ یل وچو بدعات خرافات منشیات بے پردگی پنی ذمہ داری بیست مسلمان غرس اندر پن مالس پن ماج پن اولادن تئی پن شرین تئی اس نب نبھان چھس کہین لا حول ولا قوة الا باللہ انسانس باسان عاقبت پن کرونی کرون صفر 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 باسان لا حول ولا قوة الا باللہ تمہ باوجود چھس نب ٹس مز گسن اسن ٹھٹال چھس باسان مارن دوس مے پانس تہ پتہ اگر بہ ون مر جنت انسان تصور سی اندر انن کیا سو انداز اس ایمان والو ربس کن شکر ارتر بجے ات موت مگر کہین ون دس ربن زندگی کوتا فضل رب سن تہ پہ مے پہ ون رب اس دن موقع کہ بندہ کر توبہ تو نصوحا پھیر تمو ساروی پریشانیو نش ام چہ عقائدن ہز پریشانی چھے عباداتن اندر غلطی چھے معاملاتن اندر بے پرواہی چھوئی اور اخلاقیاتن اندر اس سے واریہ پرگی تو کمینگی چھ اندر لبنے یون کر اتھ اندر توبہ تو نصوحا پد سبحان اللہ العظیم